ماں بلوچ راجدپتر ءَ نمیران ہداداد ہان بلوچ۔ بلوچانی وت ماں وت جنگ ءُ دگہ پرتگیزانی بلوچستان سر ہروش سبب ءَ بلوچستان ءِ بازیں مہلوک دگہ دگہ جاہ ءَ شتگ ءُ نشتگ ءُ آباد بیتگ انت۔ ہداداد ہان بلوچ ءِ پت ءُ پیرک پنجاب ءِ چکوال شہر ءَ چہ کم ءُ گستا راجپوت مناسو پشینی دمگ ڈبک میتگ ءِ جاہ مانند بیتگ انت۔ ہداداد ہان بلوچ برطانیہ ءِ رجمنٹ ڈیوک آف کنوٹس اون بلوچ فوج ءِ کارندہ ئے بیتگ۔ یکے ءِ گوشگ انت کہ ہداداد ہان بلوچ ءِ سیادی افغانستان ءَ بیتگ۔ اے گپ ءَ ہچ منک نیست۔ 1914 عیسوی ءَ ہما وہد ءَ ہندوستان برطانیہ ءِ زیر دست ءَ ات۔ جہان ءِ اولی مستریں جنگ بنگیج بیت، بزاں کہ عالمی جنگ۔ پدا یک دمکے میتگ ءَ جرمن فوج ءِ لشکر ہروش کت، گڑا ہمے ہندوستان ءُ انگریز ءِ لشکر ءِ تہا ہداداد نامیں بلوچے ہم لشکری کارندہ ءِ ارزشت ءَ ہوار بیتگ ات۔ ماں اے جنگ ءَ ایشی ءِ بازیں ہمراہ جنگ بیتگ انت ءُ بازینے تتکگ انت۔ البت ہداداد ءَ یک سی تری ءَ گوں بازیں تیر گون بیتگ، گڑا ہداداد ہان بلوچ یوک ءَ ہمے مشین گن ءِ تپنگ ءَ زیریت ءُ بامردی ءَ جرمن فوج ءِ دیم ءَ اوشتیت، جرمن فوج ءِ لشکر ءَ آیگ ءَ نئیلیت۔ چہ ہمے جنگ ءَ جرمن لشکر پہ دمک ءِ کٹگ ءَ بے سوب بیتگ ءُ پروش وارتگ۔ پدا راجدپتر ءِ تہا یک مستریں ایوارڈ ءِ نیام وکٹوریہ کروس ہمے ہداداد ہان بلوچ ءَ رستگ۔ ہندوستان ءِ برطانیہ ءِ فوج ءَ ہمے مستریں ایوارڈ نہ رستگ۔ ہداداد ہان بلوچ ہند ءِ اول سپاہی بیتگ کہ وکٹوریہ کروس وتی نام ءَ کرتگ ات۔ تجزیہ نگار وسعت اللہ ہان ءَ وتی نبشتانک تہا ہداداد ہان بلوچ ءِ بابت ءَ نبشتہ کتگ۔ وسعت اللہ ہان گوشیت، من وہدے ہداداد ہان ءِ برازک احمد ءَ گپ ءُ تران کتگ، گڑا من ءَ گوشتگ ات، 1956 عیسوی ءَ ہداداد ہان وکٹوریہ اینڈ چارج کراس ایسوسی ایشن ءِ دعوت ءَ لندن ءَ شتگ، گڑا اودا لارڈ ماؤنٹ بیٹن ءَ ہم تامے دعوت داتگ۔ ہداداد ہان ءَ اے گوشتگ کہ تو ہند ءِ ملکانی بہر کنگ ءَ انصاف نہ کتگ، پمشکا من تئی اے دعوت ءَ قبول نہ کناں۔ پاکستان ءِ فوج ءِ ہائی کمان ءَ ہداداد ہان ءِ زند ءَ ہداداد ءَ بابائے بلوچ رجمنٹ ءِ نام داتگ۔ ہداداد ہان ءِ مرک ءَ رند آئی ءِ یک مجسمہ ءَ آرمی میوزیم راولپنڈی ءَ ایر کتگ۔ وسعت اللہ ہان گوشیت کہ ہداداد ہان ءَ رند دگہ دو پاکستانی ءَ ہم اے ایوارڈ رستگ۔ ہداداد ءَ ہوار میر دوست ءُ ساہ محمد ہان ءَ ہم رستگ۔ بلے وہدے وکٹوریہ اینڈ چارج کراس ایسوسی ایشن ءِ دیوان ءَ برطانیہ ءِ سرکار ہالی ہداداد ءُ آئی ءِ چکاں دعوت دنت ءُ لوٹائینیت۔ برطانیہ ءَ اے ایوارڈ وکٹوریہ کراس گوشگ بیت، انڈیا ءَ پرم ویر چکر ءُ پاکستان ءَ نشان حیدر گوشگ بیت۔